دروت و درہبات۔ گلائک کرزی سنگت کے بی پراگ و آئی ہمراہ و سنگت و توسیپ کنگ کپی جیوز ء کہ چیزے وہدے آیانا باز جوانیں ربیتے بندات کرتگ۔ یک آزمانک نویسے وتی مجلس ء کارنت، آئی سرا مردماں گپ ء پرمایاں، یک کتابی سرا گپ و تران بی و مرچیگیں کہ مجلس ء امبر سمین کہ بلوچی لچہ ء مزنیں نامے، آئی بارہ ء کہ دیوان بئیگ ء انت۔ باز جوانیں ربیتے بندات کنگ بوتہ۔ چوکہ آ دور باریگ کہ ما ہمے نبیسگ ء وانگ ء کاراں گوں ہمگرنچ اتیں، یک تبے درستاں چہ سوائی ء آ ہمیش ء کہ ما گہتر و شرتر بگوشیں و پہ وتا گستا یک راہ کشکے جوڑ بکنیں۔ کتاب اتکیت ڈنا چہ یا گوادر کلب لائبریری ء یا ماڈل اسکول ء، ہائی اسکول ء لائبریری ء یکے دومی ء کتاب دئیگ، زیرگ اور یک شوازے، یک بولگے کہ مئے اندر ء است ء۔ اگاں آزمانک نبیسگ ء ات ہم تو تا گہتر شتریں نوکیں تجربہ بکنیں۔ ہمے رنگ ء لچہ آزاد کنے یا رم لچہ کنے، اے دوئینانی تب محکمیں رنگے ء گوں ما ہمگرنچ آں۔ اے ردا مئے شوق و تب ہمے رنگ ء کہ چارلس بودلیر بی، رامبو، ملارمے کہ اردو ء ٹرانسلیٹ بیتے اتاں، یا فارسی شاعر نیما یوشیج، آیانی اصل ٹیکسٹ بیتے اتاں کہ رجانک، اے مارا شوہاز ء کہ ما اشاناں بوانیں، در بہ بریں و نوکیں لچہ ء راہبنداں ہیل بکنیں۔ اے درائینانی تہا بازیں بارے بازیں مردمانی است ء، چوکہ گوادر ء چندیں مارا چہ رند اتکیت ء آناں باز جوانیں لچہ گوشتگ ء، چوکہ آصف شفیق، مجیب مجاہد و امبر سمین، سئے جتائیں شاعراں، سہینانی پوئٹکس کہ استیں جتائیں، سہینانی شعری راہبند جتائیں، سہینانی درشان داب جتائیں۔ چوکہ امبر ء بابت ء مرچیگیں اے دیوان ء تو مئے کرا چوناہا آزاد لچہ ء را چو جوان لیکگ بیتگ ء، بلے رم لچہ ء را سک جوان لیکگ نہ بیتگ۔ آ بھی ہما گپ اتنت کہ اردو ء باز مردمان سرا ایراد گپت و باز مردم ء آیانی گلا و ساڑا کرت، بلے مئے کرا اے وڑیں چیزے نیست۔ مئے کرا ایشی کہ آزاد لچہ گوشگی ایں، رم لچہ گوشگی ایں، جوان گوشگی ایں، گہتر گوشگی ایں اور نوکیں راہبندانی پدا گوشگی ایں۔ و یک بنگپے، یک سرحالی ء گوں ہمگرنچ بوگی نہ ایں۔ بازیں بنگپ و سرحال، بازیں نوکیں ٹیکنیک و دومی حیاتی حساب ء نوکیں تجربہ کنگ آزاد لچہ ء تہا، رم لچہ ء تہا۔ امبر سمین چونکہ آئی ء یک جوانی ء منی خیال ء ایش انت کہ آ یک درشان دابی آئی ء وتا نہ داشت۔ اے باز مزنیں جوانی، مزنیں شاعر چنائی ء یک راہبندی ء یک اسلوبی ء درشان دابی سرا اوشتاں اور ہمائی سرا گزران کناں اناں۔ پرچا کہ بنگپ کہ نوک بی، ٹیکنیک کہ وہدے کہ نوک بی، آ پہ وتا نوکیں درشان دابے ہم کاریت۔ اے لچہ تریاک شکر ء سفر اور تاکہ آئی ء مرچگیں نوکیں شعری دپتر کہ نیمگا کہ ما کہ کائیں، امبر یک جاگہ نہ اوشتاتا۔ امبر ء بنگپ ء، امبر ء ٹیکنیک ء اور فارم ء حیات ء سرا کسے نوکیں تجربہ کنگ ءِ کوشش کتا۔ اور دگہ چیزے است کہ آئی ءِ لچہانی سرگالیں ہا چو ربیتی نیاں کہ ہمے جند ءَ بوانی مردم سرپد بہ بی کہ لچہ ءِ تہا چی گوشگ بیگ ءَ، بلکہ لچہانی سرگال یک پدیانکے ءِ پیما ایں، کشکے ءِ پیما نہ ایں۔ ہمبر ءِ گورا انسانی چست و ایر ہا جنس ءِ باں یا کازماسی کہ استیں باں یا مابعدالطبیعاتی کہ استیں باں، بازیں رنگ و گوناپ آئی ءَ را وتی نوکیں لچہانی تہا دیما آورتا، بلکہ یک انچیں راہبندے ءَ دیما آورتا کہ تنیگا مئے باز مردماں پہ اے، چو کہ باز مردم من دیستگ کہ آیاں کمنٹس کتگ فیس بک ءَ کہ اے چو ہمبر وتی ہا راہبند ءَ نہ انت۔ من گوشاں نہ، اے لچہان اگہ جوان وانگ بہ بی، ہمبر ءَ نوکیں استعارہ سازی کہ استیں کتا، نوکیں گوناپ سازی کہ استیں کتا اشانی تہا، اور وتارا یک جاگہے کسے قید کہ استیں نہ کتا، نہ داشتا۔ اے یک جوانی یے، من گوشاں بایدیں کہ یک شاعرے آ کہ استیں نوکیں راہبندانی پدا، نوکیں کازماسی کہ جیڑہاں گوں دیم پہ دیم بی، انسانی جیڑہاں گوں دیم پہ دیم بی، یا ربیدگی جیڑہانی گوما دیم پہ دیم بی، آ چنائی ءَ یک درشاندابی ءِ شاعر کہ استیں نہ بیتیں۔ تو ہمبر سمین ءِ گورا اے درائیں زیکا چہ تاکہ ما مرچیگ ءَ کہ استیں گنداں، آئی ءِ چناہا منوگر عطا شاد ءِ باز استیں، بودلیر ءِ بھی استیں، بلے ایشانی منگ ءِ مانا اے نہ انت کہ ہا ہما ربیت ءِ شاعر انت، بلکہ ہمبر سمین وتی ربیت ءِ شاعر انت۔ چونکہ آیانی وتی کائنات ءِ، وتی یک دنیا ءِ، تو ہمبر ءِ ہم وتی یک دنیا ءِ۔ ہمبر ءِ دنیا ءِ توکا رندا تو نیکراہی باز رنگ ہم کہ استیں نوکیں لچہانی تہا کہ استیں گندے اور بدن اور جنس ءِ چست و ایرانی بابت ءَ بازیں لچہ کہ استیں گندے، بازیں بنگپ ءِ حساب ءَ کہ استیں، بازیں ٹیکنیک ءِ حساب ءَ بازیں، اور دومی کہ ما گوشگ ءَ اتاں کہ آ یک جاگہے کہ استیں نہ اوشتاتہ، یک رنگے ءَ شعر گوشگ ءِ جہد کنگ ءَ نہ، ایشی ءَ چہ دگہ مستریں خوبی جوانی چی بیت کت کنت۔ اور آ تنیگا ورنا ایں اور آئی ءَ را باز پند سپر برگی ایں، چونکہ ما آئی ءِ گپاں، آئی ءِ جوزہاں کہ وہدے کہ سما کہ کناں تو آ منی ہیال ءَ لچہ ءِ تہا وتا تباہ کنگ لوٹی، ہمدا وتا گار کنگ لوٹی۔ مئے کرا یک راہبندے است، ہما زمانگ ءَ چہ ما چیزاں گوں وتا ہمے رنگ ءَ ہمگرنچ کتگ ءَ کہ مئے خیال ہمیش کہ شاعری کہ استیں یک کل وقتی چیزے، شاعری یک دائمی کہ استیں عشقے، یک کداروکی کارے کہ استیں نہ ایں، ادب یک کداروکی کارے نہ ایں کہ مرچی بیگاہ لچہ کاری دیوانے بیگیں، ما لچہ نبشتہ بکنیں، اے ننگیں رہبند کہ استیں نیست اور ہمبر تہا اے ہمے جوزہ ایں کہ مرچی ہم ما کہ استیں آئی ءَ را گنداں کہ آ اہتمام ءِ گوما کہ استیں چہ لچہ ءِ وش اتک ءَ وتا تیار نہ کن، بلکہ لچہ ءِ نیما دو گام روت، وتی تاکاں زیری، وتی قلم ءَ را کہ استیں زیری، آ وداریگ نہ بی، بلکہ ودار ءِ واستہ یک موسمے وتی کرا چو ٹہینی، پمشکہ لچہ آ روچ گوشی۔ ہر رنگ ءَ گوشی، کسانیں گپے آئی ءَ را مرچی جوانیں رنگے ءَ جیڑگ ءَ پرمائی، آئی ءَ را لچہ ءِ دروشم دنت ایں۔ و برے برے آ نزیکیں چیزاناں یک کسانیں لبزے آ گوں، یک کسانیں، آئی کرا کجام یک زبانی ءِ لبزے یا بلوچی ءِ میتگی گالوارے لبزے کہ سکے، آ ہمائی ءِ بنیاد ءَ ہم وتی لچہ ءِ اسٹرکچر ءَ ایر کن۔ اے رند ءِ لچہانی تہا ما آئی ءِ گا کہ استیں سما کہ استیں کتہ، بلکیں آئی ءِ زبان نی ہمے رنگ ءَ ایں کہ آ وتی استعارہ ءَ را کہ استیں زیرگ ءَ انت تو کوہنیں لہتیں رہبندانی پدا، بلے آئی ءَ را نوکیں مانا بکشگ ءَ انت۔ و ما وش ایں کہ واجہ کے بی و آئی سنگت اے رنگیں دیوانے کہ ہمبر سمین آئی جہد ستا کرزی اور آئی سفر دیما جنزان بات و شما ہم سوبین بات۔